la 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 ترجم بوكي ملا يلصقتي ويا ما طالوا لا تفهم كتتي ولا لا لو مدارا يا رايما مغني على ما طاقو بجرغما لا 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 وأكبر فمرفع كيو سنامي وكبسون ويكما كيني تسمور على النار موكي على لسو سايتبا بسبال اللجة وجانيت كنو لجة كم كنو لامورا بابنتا كوبي موت برفتو دانغورا يالله مدفنا مهيبالنا كنن ماتنكا بكبيلا ويسين سرافنشان كوني ولاجو لا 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 وانتني وكازار بيانينا ميوكا يعتنا شفتو دوري كتتتني كدك تسكبالا يرعي ولجبو استكبرين لا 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 ما أنيانا جدي فمرنا جغري عندهم سرقنيا بنينا تكري جاميو جغورتيا بنا وسري مرسما يا مرسا يرايو كبري يرايو كبري لا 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 ولا لا ولا لا ولا لا حسيت واتم حرسنا اسفلا يا الله ما تعدى قرب علي حي ما دون عبقنا حي ما دو تكا تودعم لا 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 يا نار موجزو شريف بالسه وكذا جنات بكرت ستاو كسه وبابو تامرم تلكو تاركيسا كدرو بترو دغمو منزو مرسا لا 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 ولا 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 لا كيف يوجد الناس يا فكره لبسونم بيتونم منامنون شتوراكوتون كرس تيتي وجدنا نبابين الدفع وردو قلبتنا ولا لا ويملسو